Donc, la salle Chérif, un inventeur qui a réalisé un dispositif électronique qui offre une protection contre les risques d'électrocution. معناتها التكهرب وهذا الجهاز يعني اللي داروا il est dédié beaucoup plus les enfants. Donc نقلنا عنده الباب الزوار وجبنا لكم هذه لي زيماج باش نعرفوكم اكثر على هذا الجهاز. مرحبا بكم في اللابوراتوار الكترونيك ديالي. جاتني ليدي خاش جو بير 3 enfants دونك روماركيت ولادي ساعات يخلطوا في لي بريز بار كوريوزيتي جي اشتي هذوك لي بوشون دو بروتيكسيون اي بان عندي ان بتيت انفون يلاريف باش لي زونلفي تفرتيه ينحيهم دونك جي كومبري بلي كاين ريسك. الحمد لله قدرني ربي ونديفلوبيت كارت الكترونيك ديستينغ بين لا مانيبيولاسيون هيومان et la charge électrique, appareil qui s'alimente en 200 watts. Le salon de l'invention à chaque fin de l'année, organisé par l'INAPI, c'est une bonne chose à un certain degré qui m'égoulou. Il va s'encourager. Mais il n'y a pas de suite technique. Donc, la prise de la seule modification est là un petit trou où on la LED هذه, une signalisation. Essentiellement, elle est constituée d'un microcontrôleur. Un microcontrôleur, il contient un programme. وين البروغرام هذاك انا درتو ولا كارت انا درتها. هاد الكارطه اللي كيفيه ديستينكسيون انتر مانيبيولاسيون هيومان اي لا سورتونسيون افيك سينياليزاسيون. هاتو سينيال اوب تعليمات وكي تكون شاعله هكا تجي اون سورتونسيون 380 في الريزو. كاسكال في لا كارت هذيك ديتيكت بلي كاين سورتونسيون الكوب هذه تطفى لا شارج وهذه الكلينيوت كون كوا كاين سور طونسيون يجي طفل صغير دونك هذا سي ان كوندكتور سي دي كوبر هاي سي ان كوندكتور يدخل يدو داخل لابريز اوكان ريسك علي اليمونتي يزيد يدير الكود لوتر كوتي اوكان ريسك يدير ان كود سيركوي. Aucun risque. Je suis en contact avec des investisseurs. C'est un investisseur qui m'a dit à l'étape de début. Si j'arrive à l'introduire dans le marché algérien, presque c'est un miracle. نتمنى وين لي زانفونسيون هادو يدخلوا في المارشي الجيريان وتكون فولونتي ريال من السلطه وين يمدوا لنا دي شونس ونانترودويزيو الخدمه تاعنا. Voilà, donc كان هذا la salle Chérif électrotechnicien de formation وشنو؟ حبيت نعرف اسكو سييت نتايا ولا لا؟ ما باش الريسك اسمه قالت لا صال والله ما حبيت نعرف قالت لا صال ما نقدرش نسي زعما جو برون ريسك كاع ما نقدرش نزيد عليها نورمال فيها والو ماكش بروتيجي نورمال نو مي سا مارش تما سيت ومن بعد اور كاميرا لا اور كاميرا نقول الصح سيت ما سيت شفت كيفاش كان يفيلميها جيت ديكلاري قدام وجيت تقول لك هامني فايس ميسي مش مام با تاع الله يعرف نو مي لا سال شريف ايسي سما قدامنا بلا بريز برونشي و سي ما كان والو سما سلامات سي لا سال شريف سي اون بلاك نول جو سي ان كوزان لا سال حرشه ابار ولا لا سال شريف سي ان سور راك شايف ديزولي دونك فوالا لا سال شريف الكترو لا بصح البرانسيب سي كوا البرانسيب باش يكوبي تريسيتي هذاك لو برانسيب سي ك عنده ان سيستم كي لا تليفون سي جينيال ما عنديش كرونومات كمل راح كمل دونك سي ان سيستم 45
il a créé هو كما فهمنا c'est-à-dire في les images وين هو دار يعني le système هذاك un dispositif qui coupe le courant qui peut distinguer entre يعني l'utilisation humaine يعني un enfant qui يدير يده في la prise ou تاني la distinction entre زعما une prise qui تكون parce que دار double dose دار هذه ودار ثاني كي تكون اون سور تونسيون تسمى لو سيستيم هذا يكوبي قبل ما يحرق لك فريجيدار. انا عندي سؤال برك كان زعما هذا الولد الصغير يدخل زوج صوابع باسكو هو مام هو دخل زوج الاخر نورمال ما صرا والو. كنت نقصر معاه ما كنت دونك السيستم تلف له بين لابريز واليد. نو ما تلفوش. 200 دونك لو ديسبوزيتيف كيما شفنا علاش داره لا سالشي باسكو il a des enfants il a essayé على بالنا بلي كاين دي بوشون qui bouche la prise يعني في الاخر دونك les enfants لقاو لاستوس ينحي سي دونك سي يقدر ينحي يقدر ياخذ دير هذاك البوشون دير له سكوتش ومن بعد فوق سكوتش مام دير له سيمان ينحي شات بدا يطلع بسيمون روج ويا ربي دونك فوالا جاتو ليدي لاسير شريف باسكو عنده دي زونفون في الدار و كوم il est inventeur و d'ailleurs son premier brevet كان en 2000 où il a créé un dispositif super intéressant qui fait la lecture des panneaux routières de signalisation routière d'Arah en 2000 où il a eu un prix, mais malheureusement le même constat, c'est qu'il n'a pas été commercialisé sur le marché algérien et il n'avait pas de suite. C'est ça le problème de l'inventeur, d'ailleurs qui m'a l'artisan, qui m'a dit la dernière fois, c'est qu'il n'y a pas une suite. Donc qui m'a dit le salon de l'invention l'INDER chaque année organisé par l'INAPI, c'est bien, je connais l'INAPI, mais voilà, une suite. Mécanique. Exactement. Donc, tout comme les inventeurs algériens, le souhait à la salle Chérif, c'est voir son produit commercialisé sur le marché algérien. C'est ça le problème qui se pose à l'inventeur algérien. Ou que les industriels s'intéressent aux inventeurs algériens qui m'a dit mais je veux un prototype parce que généralement l'inventeur quand il participe dans un salon c'est via un prototype. Déjà le prototype qui vaut cher, pour le réaliser, c'est très cher. Donc mais je fous comme un prototype. Quand il est réalisé, qui m'a fait à la salle Chérif, une prise, elle est réalisée, donc ça marche très très bien et c'est positif. Donc ça peut être commercialisé. On a un point aussi, c'est يتجه toujours les industriels باش ما يحقروش l'inventeur algérien tout comme كما حكينا ثاني على l'artisan algérien.